پہلا پی ٹی آر جناب اتھا آیا سی، رولر آیا سی، اور ادھروں جناب کمپریسر وی آئی گیا ہے، پیور مشین تکی سو۔ اس تو بعد جناب لک چھڑکاؤ کرنے لیاں دو مشیناں آئی گئیاں اور اک پی ٹی آر جڑا ہے نا ہور آئی گیا ہے راتیں۔ اس تو علاوہ جناب ٹریکٹر وی جناب آئی گیا ہے، جس نے نال برش وغیرہ ہونا ہے۔ اتھوں اگر تساں کی پرانا میرپور زوم کری کے دساں نا، تے اے دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 20 جولائی اور دن ہے سوموار نا، اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ پر، رٹھوا ہریام برج آلی روڈ پر۔ کل تساں تکیا سی کہ مشینری جڑی ہے نا اتھا پہنچنا شروع ہوئی سی، اور اج رات کی مزید جڑی مشینری ہے نا، او وی اتھا پہنچی آئی ہے۔ اگے جڑی تساں کی ساری ڈیٹیل دینے آں کہ مزید اتھا کیا کچھ پہنچیا ہوا ہے، کیونکہ اسفالٹ نا کم جڑا ہوا ہے، او بہت جلد شروع ہونے والا ہے۔ اور کل تساں دسیا سی کہ سیکریفائی کرن لگے سن پلائی موڑ تو، اور ادھر وی تساں لے کے جلساں، اور باقی اگے کیا کم ہوئی رہیا ہوا ہے، او وی تساں نال ڈسکس کرساں۔ تے باقی موسم نی صورتحال اگر تساں دساں نا، تے اس ویلے وی جناب بارش جیڑی ہے او کنٹینیو ہے، اور اج نا ولاگ میں ادھروں سٹارٹ کری رہیا اسلام گڑھ سائیڈ اپروں۔ تے اچھو ہن کنٹینیو کرنے اج نے ولاگ کی۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، سامنے تساں تکن لگے ہو پی ٹی آر اور رولر، اور ادھر جناب کمپریسر وی آئی گیا بڑا ہوا آلا۔ اے جناب کل کونی سی۔ اس تو بعد جناب لک گالنے آلی جڑی مشین ہے، او وی آئی گئی ہے۔ ادھر پیور مشین وی تساں تکی ہے، اور ٹریکٹر وی جناب آئی گیا راتیں۔ اور اس کی تاں پچھانی ہی ہونا جناب، اس نے لک نا چھڑکاؤ کرنے۔ اور دوسرا پی ٹی آر وی جناب آئی گیا، یعنی کہ دو پی ٹی آر ہوئی گئے ہن، اور رولر وی ہوئی گیا، یعنی کہ کمپلیٹ ہوئی گئی ہے مشینری۔ باقی ٹریکٹر نا کم تساں تکیا نا، یہ روڈ صفائی جڑی ہے نا، او اس نال کرنے۔ باقی یہ سارا سامان جڑا ہے، او اس جگہ پر جناب کھلائی چھوڑیا نے، اور اس تو تھوڑا جہا اگے جڑا نا روڈ کی سیکریفائی کرنا شروع کیتا سی۔ یہ اس جگہ تو تکن لگے ہو، اور اگے پلائی موڑ نا بالکل ٹرن تک گئے سن۔ تے باقی انشاءاللہ بہت جلد اس سائیڈ اپروں اسفالٹ پینا شروع ہوئی جاسی۔ اور جس طرح یہ روڈ بنتی ہے نا، اسے طرح اس نے اپر سیکریفائی کرسن، جس طرح اس جگہ پر کیتا۔ باقی میں تساں کی اگے جلی کے دسنا وا کہ کیا جی لک بنتی ہے، اس کی صفائی کرسن۔ اور اس جگہ کی وی سیم اوہے جا رف کری کے نا، جس کی اگر اپنے الفاظ وچ آخاں، تے اس تو بعد پھر اس نے اپر اسفالٹ نی جڑی لیئر ہے او پیسی، اور اک لیئر جڑی ہے اس نی بیس وچ پہلے پیسی، اور مڑی کے اس تو اپر پھر دوسری لیئر پیسی۔ بالکل جناب، دو لیئرز پیسن اور ایک کنٹینیو جاسی جتھے تک روڈ صاف ہے۔ جیڑی پہلی پلی ہے نا، اس تو تھوڑا جا اس سائیڈ اپر جیڑا ہے، جتھوں روڈ زیادہ خراب ہے، جتھوں سائیڈ اپر سلائیڈنگ وی ہوئی ہوئی ہے، کھدائی وغیرہ کیتی ہے، اتھے تک، اور اس تو اگے فیر جیڑا نا گیڑا وغیرہ پیسی اور اس کی بھرائی وغیرہ کرسن، اس نے اپر ساری سیٹنگ کری کے تے مڑی کے جناب اس سائیڈ اپر ساری اسفالٹ پیسی، ٹھیک ہے۔ اے ساری جناب صورتحال تساں تکی ہے بالکل سٹارٹنگ وچوں، اور اچھو ہن ولاگ کی کنٹینیو کرنے آں تے جلنے آں تساں کی لئی کے۔ پہلے تے بلکہ اس سائیڈ پر جلنے آں، پلائی موڑ تھوڑا جا اگے جلنے آں، ادھر تساں کی دسنے آں کہ جیڑا او سیکریفائی کیتا نے اس نی کیا جی لک بنتی ہے، اور فیر ادھروں جلنے آں اگے بالکل ورکنگ سائیڈ پر، اور تساں کی دسنے آں کہ اس ویلے اتھے کمے نی کیا صورتحال ہے۔ بارش جیڑی ہے نا، او وی بنتی وی ہے، کچھ بارش ہوئی وی ہے، کافی طوفانی بارش ہوئی ہے، اور اس ویلے وی ہلکی ہلکی جیڑی بوندا باندی ہے نا، او سٹارٹ ہے۔ لیکن تساں پتہ ہے کہ رٹھوعہ ہریام برج نا کم جیڑا ہے، بارش ہے، طوفان ہے، کچھ وی ہے، او بند نہیں ہونا، بلکہ کنٹینیو ہی رہنا ہے۔ تے اچھو ہن پہلے جلنے آں پلائی موڑ آلی سائیڈ، ادھروں تساں کی ویو تکائی کے مڑی کے جلنے آں اینڈ آلی سائیڈ پر۔ جی ویورز، اس جگہ پر اگے سیکریفائی کیتی ہے نے روڈ، جس کی آکھی سکنے آں رف کیتا نے اس اسفالٹ کی، تاکہ جیڑی اپر جیڑی اس نی لیئر پیسی نا، او اس نے نال صحیح ایڈجسٹ ہوئی جاوے۔ اور اے اگے بالکل پلائی موڑ چوکے تک سارا جیڑا نے نا اس جگہ کی فائنل کری چھوڑیا نے۔ تے اچھو ہن جلنے آں ادھروں واپس، کیونکہ بارش جیڑی ہے نا، او تیز ہونی جانی ہے۔ اے سارا ایریا جیڑا تساں تکنے پے ہونا، اتھا سارا پہلے گیڑا وغیرہ پیسی، کیونکہ ادھروں کافی زیادہ سائیڈاں جیڑیاں نا، ادھروں سلائیڈ ہوئی ہیں۔ اور لاسٹ جیڑا ہمارا ولاگ سی نا، اس نے تساں کی ادھر نی اپڈیٹ دتی سی۔ اور اس ویلے بارشاں وچ بھی جناب اتھا کم کنٹینیو ہے۔ باہر آلی سائیڈ پر جیڑا نا انہاں معمولی جا اٹ بنایا ہوا ہے تاکہ پانی اتھوں اندر نہ جائے۔ باقی بیس وچ تکو جناب کم کنٹینیو ہے، جس طرح کہ تساں دسیا نا کہ رٹھوعہ ہریام برج نا کم جیڑا نا، او کدے وی نہیں رکیا۔ 1.5 سال تو جناب ایہہ روٹین رہی ہے، تاں ہی تے وقت تو پہلے جناب یہ پروجیکٹ مکمل ہوئی رہیا ہے۔ اے دیکھو جناب، اس نی شٹرنگ جیڑی ہے نا، بالکل فائنل ہونے آلی ہے۔ بس اس سائیڈ پر جیڑا نا اگے سٹاپر لانا نے اور مڑی کے اس سائیڈ پر، اور پھر اس تو بعد اس نے اندر کنکریٹ ہوسی۔ تے پتھر جیڑے نا، اے تکن لگے او کافی زیادہ اس جگہ پر آندے ہوئے نے پہلے ہی، اور پتھر پیسن اور اس طرح یہ دیوار جیڑی ہے نا شروع ہوئی جاسی۔ اسے طرح دوسرا جیڑا اس نا سٹیپ بنسی نا، او انشاءاللہ ٹاپ تک آئی جاسی۔ ہوئی سکنا کہ اس نا تیسرا سٹیپ بھی کرنا پوے، کیونکہ ہائٹ جیڑی ہے نا اس نی زیادہ ہے۔ اور ادھروں تک ہوں یہ ساری صورتحال ہے جناب۔ پلی نمبر 1 نے بالکل نال جڑا ایریا کل کھدائی کیتی سی، باقی اس تو اگے جڑا نا ادھر نی ساری صورتحال تساں تکن لگے پے ہو۔ اس تو اگے مزید بھی جڑے پتھر پے ہوئے نے، اس نے پرلے پاسے بھی اتھا بھی کھدائی کرنی ہے، لیکن پہلے اس کی فائنل کرسن تے پھر اس تو بعد اگے مزید جڑا نا کمی کنٹینیو کرسن۔ یہ ساری اپڈیٹ سی جناب اس جگہ نی۔ اس ویلے بارشاں چ جناب کم کنٹینیو ہے، تے اچھو ہن مزید اگے جلنے آں اور تکنے آں کہ اس سائیڈ پر کیا ایکٹیویٹی ہے۔ اس جگہ کی فائنل کری کے نا، مڑی کے اس جگہ نی جناب کھدائی ہوسی، اور تکو پانی کس لیول پر جانا کہ کتنی گہرائی ہے جناب اس نے اچ۔ یہ تکنے پے ہو، یہ سارا ایریا بھی جڑا نا بالکل ٹوٹی گیا۔ حالانکہ اس نے اگے جڑا نا نالی بنائی ہوئی ہے، لیکن اس نی ورکنگ جڑی ہے بالکل کونی، اس نے اندر پانی کونی جانا پیا، بلکہ سارا پانی اتھوں زمین نے اندر ہی جائی رہیا ہے۔ اس سائیڈ پر کم اجے سیم ہی ہے، کیونکہ بیس والی سائیڈ پر اجے ایکسکیویٹر نہیں لے کے گئے۔ اس سائیڈ اپر وی مٹیریل آئی گیا ہوئے، کیونکہ اس سارے ایریے وچ گیڑا پیسی۔ یہ دیوار بالکل فائنل ہوئی ہے، اور اس تو اگلی دیوار بھی جناب فائنل ہے۔ اے لی، اس سائیڈ نی بھی فائنل ہے۔ پرانا جتنا بھی مٹیریل نکلی رہیا نا، او سارا ویسٹ کری رہے۔ ہر چیز جیڑی ہے نا بالکل فریش ہوئی رہی ہے۔ دیکھن لگے ہو ریتا بھی پین لگیا ہوا ہے۔ ادھر مزید جیڑا ریتا ہے نا، او بھی سٹایا نے، او بھی اس جگہ نے اندر پاسن۔ اجے اے آلی جیڑی سائیڈ ہے نا، اس پوڑی کی بھی کٹسن۔ اے پورا تروڑی گیا، اے بھی اسے طرح گہرا ہوسی، پھر اس نے اپر اتھا مزید گیڑا پیسی، پھر اس نے اپر رولر وغیرہ چلسن۔ جس طرح اس سائیڈ اپر چلن لگے نے، کل تساں دسیا سی نا، کافی گہرائی وچ اے جگہ ہے، ایک سنگل سائیڈ جیڑی ہے نا، اس کی تیار کری رہے نے۔ تھوڑیاں جیاں کنیاں جیڑیاں نا، او کھلتیاں، تھوڑا انتظار کیتا ہوا ہے۔ کل تساں تکو کہ کتنی گہرائی وچ سی، اور اتھا گیڑا پائی کے اس نے اوپر رولر چلن لگیا سی، اور اس ویلے اس کی لیول کری رہے نے، لیکن اجے اس کی نال ٹچ نہیں نے کیتا، اجے ٹچ رہیا نا، اے آخری سارے نا پیا۔ ادھروں گیڑا جیڑا ہے نا، او دوسری پلی نے نال ٹچ کری رہے نے۔ اور اگے تساں لے کے جلنے آں ہن۔ اور اس سائیڈ نی بھی صورتحال تساں دسنے آں، کیونکہ کل بھی جیڑا نا میں بالکل اینڈ پر نہ سا جائی سکیا۔ اور جیڑا سٹارٹنگ وچ انہاں جیڑی انٹرنس تیار کیتی سی نا، سب تو پہلے جیڑی نشاندہی ہوئی سی، اس جگہ چ گیڑا جیڑا نا انہاں رولر وغیرہ ماری کے بالکل فائنل کیتے ہیں۔ اس سائیڈ اپروں ایگزٹ پوائنٹ جیڑے نا، او بنانے پیسن، کیونکہ بارش نا پانی جیڑا نا، اے سارے ایریے وچ کھلتے آوے، کیونکہ ادھروں بالکل انہاں پتھر جیڑے نا، او توڑے ہی کونی، ادھروں کٹ کرسن اور پھر مڑی کے ادھروں پانی جیڑا نا، ادھروں بیس آلی سائیڈ پر ٹالسن۔ اس جگہ چ بہت زیادہ پانی ہے۔ باقی اس سائیڈ پر مزید مٹیریل آئی گیا ہوا ہے، اس کی بھی ہن مکس کرسن اور اس جگہ پر پھیلاسن۔ جمعرات تک بارش نا جیڑا یہ سلسلہ ہے، محکمہ موسمیات نی طرفوں پیشن گوئی ہے۔ ہن تکنے کہ کیا صورتحال بننی ہے۔ اے دیکھنے پیو، اس طرح آلے پوائنٹ ہونے نے، اور ادھروں اے بھی سارا، اے پوری نالی بنتی سی، او جس طرح اگے نالی بنتی ہے نا، اے دیکھنے پیو، اس طرح اے پوری نالی سی، لیکن سائیڈاں پر اتنی، ادھروں بھی پریشر پیا مٹی نا، ادھروں بھی اے تکو ساری نالی جیڑی ہے نا بند ہوئی گئی ہے۔ ہن تساں کی اس نی انٹرنس دسنے آں۔ کہ جس جگہ اپروں برج نے نال ادھروں جوڑیا نے، جس طرح میرپور سائیڈ اپر بنتے سی نا فرسٹ انٹرنس، اوہ سیم لک ادھر وی بنائی ہے نے۔ اتھا وی بہت زیادہ پانی جمع ہویا ہوا ہے۔ ادھروں وی ایگزٹ پوائنٹ اجے تک کونی، بدل گجنا پیا۔ ہن کوئی پتہ نہیں کہڑے ٹائم سپیڈ ہوئی جاسی۔ میرپور سائیڈ اپر وی کم جڑا نا، او ڈسٹرب وی ہویا ہوسی اج وی، کیونکہ تساں پتہ نا کہ بارش آئی جانا تے ادھر وی نالیاں نا کم جڑا نا، او سارا ڈسٹرب ہوئی جانا ہویا، کھدائی وغیرہ جڑی ہے نا، او لیٹ ہوئی جانی ہے۔ اس جگہ پر پتھر تروڑیا نے، بینڈ ہویا سی نا، ادھروں ہن پانی جڑا نا، او ایگزٹ ہوئی رہیا ہے۔ حالانکہ اس نی دوسری سائیڈ پر نالی بنتی وی ہے، اے دیکھنے پے ہو۔ لیکن مین رولا یہی ہے کہ نالیاں جڑیاں نا، او بند ہوئیاں، اس وجہ تو پانی جڑا نا اندر رکنا ہے۔ اور اس جگہ اپروں انٹرنس جڑی ہے نا، او انہاں سٹارٹ کیتی ہے۔ جا فرسٹ اتھے سروے کری کے نشان وغیرہ لائے سن، مڈل لائن کڈی سی، اور اس کی ہن آپس وچ بالکل جوڑی چھوڑیا نے۔ دوواں پلیاں تک نا سیم ایہہ لک بنسی، کیونکہ ادھروں گیڑا پیسی اور اس کی بالکل نال ہن گیڑے نے ٹچ کر چھوڑیا نے۔ بس اتنی جگہ رکھی ہے کہ جتنی نا اسفالٹ پانی ہے۔ اے دیکھو، اس انسان تکیا سی کہ بہت زیادہ ہائٹ سی اس جگہ پر۔ باقی اس سائیڈ اپروں جو ہے نا، فی الحال سیفٹی وال لگی سی، او لائی چھوڑی ہے نے۔ دیکھو۔ منگلا ڈیم نا پانی وی تساں پتہ ہی ہے کہ بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ اس سائیڈ پر پانی پھیلن لگیا ہوا ہے، تکنے گئے ہو۔ اس جگہ کی وی ہن بھرائی کرن لگے ن۔ گیڑا جڑا نا اس جگہ اپنی پاسن اور پھر مڑی کے اے بالکل لیول کر چھوڑسن اس جگہ تک۔ بارش تیز ہوئی گئی ہے اور اج ٹینکر نال پانی لانے نی لوڑ کونی ویسے، کیونکہ قدرتی جڑا نا پانی لگن لگیا ہویا اور رولر چلن لگے ہے۔ اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے اسلام گڑھ سائیڈ پر اج کیا ورکنگ ہوئی رہی ہے۔ بارش جیڑی ہے نا وہ تیز ہوئی گئی ہے اور فی الحال اتھی ولاگ کی اینڈ کر رہے ہیں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوئی اس طرح لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔